بابا، اے سیڑھی دی چابی ݙے، میں نائی تے وینا۔ یار، کل وی توں نائی تے ڳیا، اڄ وت توں آہدے میں نائی تے وینا، خیر تاں ہئی آ؟ نائی کوں کوئی ٹکر بݨائی کھلے؟ ہاں بابا، خیر ہے۔ کل میں گنج دا کم کرائے، اڄ میں مچھاں دا کم کروینا۔ او یار، اس جیڑھے وال تاں توں چھوٹے کرائے تاں الٹا میں خوش تھیاں بھئی، چلو ایݙے ایݙے جھنڈے رکھیے تاں گرمیاں دا عذاب ہے، چھوٹے کرائے۔ مچھ تاں توں آہدا پیا بھئی لالا میں انٹرنیشنل رکھینداں، جیڑھی دی چونج امریکہ تائیں ویسی۔ خیر ہووے، مچھ کیوں ہݨ ہلکی کراوݨ واسطے جڑ ڳئے ہو؟ لالا، مچھاں چھوٹیاں نہ کروینا، مچھاں اکا منوینا، میں انہاں شئیاں توں اکا تنگ آں، میں آلو ہار تھیوݨا چاہنا۔ یار، میکوں وجہ تاں ݙس، اڳے میں تیریاں منتاں کر کر کھلو ڳیاں، میکوں لوک پتہ نہیں کتھوں کتھوں آ کے آہدا ہئی، بھرا کوں آکھ کترا جھنڈے چھوٹے کرا چا، مچھاں نکیاں کرا چا، سارے علاقے کوں ݙرائی تے کچے آلا ݙاکو بݨا تے۔ میݙی تاں ہک ڳالھ ہی نہیں منی۔ ہݨ تاں میں تیکوں کݙاں دا آکھا ہی کونی تے توں اے کیوں ہر شے آلو ہار کراوݨا چاہندے؟ لالا، مزید بحث دی لوڑ کونی، جو چابی ݙیوݨی ہے تے ݙے، نہ تاں میں آپ اتھائیں گھر ٻہناں تے مچھاں رگڑیناں۔ خبراں جو سݨیا تاں تیکوں کیری ݙساوݨ دی لوڑ ہووے ہا۔ بس بس لالا، میں تیݙی ڳالھ تے پہنچ ڳیا ہاں۔ اے جیڑھیاں سی ایس ڈی دیاں کاروائیاں تھیندیاں تھین، اسے دے وچ گنجلے، مچھلے، منجلے، گنجلے تھیندیاں تھین، اوہا وجہ ہے نا؟